بسم الله الرحمن الرحيم. ولقد يسرنا القرآن للذكر فهل من مدكر. قرآن فجر يا أخي مشهود، والخير في صفحاته معقود. فاحرص على القرآن لا تبخل به، فالخير دوما للورى مردود. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. السلام عليكم ورحمة الله وبركاته. ئەزىز، مۇھتەرەم مۆمىن، مۇسۇلمان قېرىنداشلىرىمىز، ئىسلامىي، ئىمانىي، قۇرئانىي دوستلىرىمىز، ھەممىمىزگە مەلۇم، بىز ئۆتكەنكى دەرسىمىزدە ھەممىمىزنىڭ روھىي ھاياتى ئوزۇقلىرىمىزنىڭ مەنبەئى، ئاچقۇچى بولغان، ئۇممۇل كىتاب بولغان سۈرەتۇل فاتىھەنىڭ تەپسىرىنى ھۇزۇرۇڭلارغا سۇنغانمىز. بۈگۈن، ئەلھەمدۇلىللا، ئاللاھنىڭ كاتتا رەھمىتى ۋە ئىنايىتى ئاستىدا ھەممىمىز تونۇيدىغان 10 سۈرىلەرنىڭ ئىچىدىكى ناماز سۈرىسى دەپ ئاتىلىدىغان قىسقا سۈرىلەردىن سۈرەتۇل فىلنىڭ تەپسىرى ئۈستىدە توختىلىپ ئۆتىمىز ۋە بۇ قىسقا سۈرىنىڭ تەپسىرىنى ھۇزۇرۇڭلارغا سۇنىمىز. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ئىخلاس ئاتا قىلسۇن. بۇ ئاجىزانە، كەمىنە، بۇ ئاجىزانە ئەمەللىرىمىزنى كەمىنەلىك بىلەن ئاللاھتىن سورايمىزكى، قىيامەت كۈنى بىزنىڭ ھەسەنات دەپتەرلىرىمىزگە قويسۇن. ئەزىز دوستلار، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم دېگىنىمىزدىن كېيىن، سۈرەتۇل فىل قۇرئانى كەرىمنىڭ ئىچىدىكى تەرتىپ بىلەن 105-سۈرىدۇر. بەش ئايەتتىن تەركىب تاپقان بۇ قىسقا سۈرە سۈرەتۇل فىلدۇر. سۈرەتۇل فىل ئۆزىنىڭ ئىسمىنى بىرىنچى ئايىتىدىكى «ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل» دېگەن بأصحاب الفيل دىكى فىل جۈملىسىدىن ئالغاندۇر. بۇ سۈرە مەككىدە نازىل بولغاندۇر. ئۇلۇغ پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ پەيغەمبەرلىكىنىڭ ئىككىنچى يىللىرىدا نازىل بولغاندۇر. سۈرە ئۇلۇغ پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ تۇغۇلغان يىلىغا مۇۋاپىق بولغان بىر پىل ۋەقەسى، بۈيۈك بىر ۋەقە، تارىخىي جەرياننى ئارقا كۆرۈنۈش قىلغان ئاساستا مۆمىن مۇسۇلمانلارغا بىر ھەقىقەتنى ئوتتۇرىغا قويماقتىدۇر. ئۇ ھەقىقەت شۇكى، ھەر زامان، ھەر ماكان ئاللاھ تائالانىڭ قۇدسىي ماكانلىرىغا، ئاللاھنىڭ مۇقەددەساتلىرىغا ھۇجۇم قىلىدىغان بىر ئوچۇم ئەبرەھەلەرنىڭ چىقىدىغانلىقى ۋە ئۇ ئەبرەھەلەرنىڭ ئەسكەرلىرى ئارقىلىق ئاللاھ تائالانىڭ قۇدسىيىتىگە، ئاللاھ تائالانىڭ مۇقەددەس ئورۇنلىرىغا ھۇجۇم قىلىدىغانلىقى، ئۆزىنىڭ ئەسكىرىي كۈچلىرىغا پىلدىن ئىبارەت بولغان ئەسكىرىي كۈچىغا ئىشىنىپ، ئاللاھنىڭ مۇقەددەساتىغا ھۇجۇم قىلىشقا ئۇرۇنىدىغانلىقى، ئۇرۇنغانلىقى ۋە بۇ كۈچنىڭ ئاللاھنىڭ مىسلىسىز ئەسكەرلىرى ئارقىلىق مەغلۇپ بولىدىغانلىقى ۋە مىسلىسىز ئەسكەرلىرى تاپىنىنىڭ ئاستىدا بىت-چىت بولىدىغانلىقىدىن ئىبارەت بىر ھەقىقەتنى ئوتتۇرىغا قويماقتا. شۇنداقلا ھەر زامان، ھەر ماكاندا ئەبرەھەلەرنىڭ چىقىدىغانلىقى، ئەبرەھەلەردىن ئىبارەت بولغان ھەقنىڭ دۈشمەنلىرى، باتىلنىڭ پروپاگانداچىلىرى، باتىلنىڭ رەھبەرلىرى چىقىپ، ھەققە قارشى ئۇرۇش ئاچىدىغانلىقى ۋە ئاللاھقا قارشى ئۇرۇش ئاچىدىغانلىقى نەتىجىسىدە، ئەڭ ئاخىرىدا ئاللاھ تائالانىڭ دېگىنىدەك، إن الأرض لله يورثها من يشاء من عباده والعاقبة للمتقين. يەر شارى ئاللاھقا مەنسۇپتۇر. ئاللاھ ئۇ يەر شارىنى ئۆزىنىڭ بەندىلىرىنىڭ ئىچىدىن چىققان تەقۋادارلارغا مەنسۇپ قىلىدۇ. مىراسخورلۇقنى شۇلارغا بېرىدۇ. والعاقبة للمتقين. ئاقىۋەت تەقۋادارلارغا مەنسۇپتۇر. دېگىنىدەك، ھەق ۋە ھەقىقەتچىلەرنىڭ داۋاملىق غەلىبە قىلىدىغانلىقى، ئاللاھقا جەڭ ئېلان قىلغانلارنىڭ، ئاللاھنىڭ مۇقەددەسات ئورۇنلىرىغا جەڭ ئېلان قىلغانلارنىڭ، ئاللاھ ئۆزى بىلىدىغان، ئاللاھنىڭ ئەسكەرلىرىنىڭ تاپانلىرى ئاستىدا چەيلىنىدىغانلىقىدىن ئىبارەت بىر ھەقىقەتنى ئوتتۇرىغا قويماقتا. ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل. دېمەكتە ئاللاھ دەيدىكى، ئەي پەيغەمبەر مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، قارىمامسەن؟ قارىمامسەن دېگىنى، شۇنداق بىر قاراپ باقمامسەن؟ ئەمەس. تەرا رەئيدىن مۇشتەق، رەئيى. يەنى قەلب كۆزۈڭ بىلەن، ئەقىل كۆزۈڭ بىلەن ئويلىنىپ باقمامسەن؟ ئەلەم تەرە كەيفە فەئەلە رەببۇكە بىئەسھابىل فىل. نېمىنى؟ قانداق قىلدى سېنىڭ رەببىڭ پىل ئىگىلىرىنى؟ پىل ئەسھابلىرىنى قانداق قىلغانلىقىغا قارىمامسەن؟ ئويلىنىپ باقمامسەن؟ نەزەر سالمامسەن؟ دېيىش ئارقىلىق پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا بىر تارىخىي ۋەقەدىن تەجرىبە ئېلىشنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۆگەتمەكتە. بۇ ۋەقەلىك شۇنىڭدىن ئىبارەت، ئەزىز قېرىنداشلىرىمىز. يۇقىرىدا تىلغا ئېلىپ ئۆتكىنىمىزدەك، بۇ ۋەقە ئۇلۇغ پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ تۇغۇلغان يىلىغا توغرا كېلىدۇ. 570نىڭ ئاخىرى، يەنى 570-يىل ئىككىنچى، ئۈچىنچى ئاي ئەتراپىغا توغرا كېلىدىغان بىر ۋەقە بولۇپ، بەيتۇللا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ تۇغۇلۇش زامانلىرىدا ھەم ئىنسانلار تەرىپىدىن ئۇلۇغلىنىدىغان، ئۇنى مەبەد دەپ قارىلىدىغان، ئىنسانلار شۇ يەرگە كېلىپ ئىبادەت قىلىدىغان، ئۆزىگە خاس بىر مەۋسۇملاردا ئاللاھنى ئۇلۇغلايدىغان، ئاللاھنىڭ بەيتۇللادىن ئىبارەت بۇ كەبىنى تاۋاپ قىلىدىغان بىر ھالەتلەر ساقلىنىپ كەلمەكتە ئىدى. گەرچە ئۇلارنىڭ ئېتىقادى، ئىدېئولوگىيىسى، بەزى زېھنىي تەسەۋۋۇرلىرى خاتا بولغان بولسىمۇ، ئەمما شۇنداق بىر ئىدىيە بارتىكى، بەيتۇللانىڭ ئاللاھنىڭ ئۆيى ئىكەنلىكى، ئۇنى تاۋاپ قىلسا ساۋاب بولىدىغانلىقى، شۇ بىر ئىدىيە ئۇلاردا ساقلىنىپ قالغان ئىدى. شۇنىڭ بىلەن بىرگە، سەئۇدى ئەرەبىستاننىڭ مەككە شەھىرى تىجارەت جەھەتتە ھەج مەۋسۇمى مۇناسىۋىتى بىلەن ئىنسانىيەت دۇنياسىدىكى ئىنسانلارنىڭ ئېنى مۇقەددەس ئورۇن بولۇشى بىلەن بىرگە، تىجارەت جەھەتتە ئىنسانلار باشقا دۆلەت، باشقا شەھەرلەر قولغا كەلتۈرەلمەيدىغان بىر تىجارىي مەنپەئەتنى قولغا كەلتۈرەلەيدىغان بىر شەرت-شارائىت كەبىدە، مەككىدە بولغان ئىدى. دەل شۇ زاماندا ئۆزىنى ئىمپېرىيە دەپ ئېلان قىلغان يەمەندىكى ئەبرەھە ئىسىملىك بىر بۇتپەرەس بۇ مەبەدنىڭ ئىنسانلار تەرىپىدىن ئۇلۇغلىنىۋاتقانلىقىنى، شۇنداقلا ھەج مەۋسۇمىدا مەككە خەلقىنىڭ تىجارىي مەنپەئەتلەرگە ئىگە بولاۋاتقانلىقىنى كۆرەلمىگەن، ھەسەت قىلغان، شۇنداقلا بۇ مەبەدنىڭ قۇدساللىقىنى، مۇقەددەس ئىكەنلىكىنى ۋە شۇ يەردە ئېلىپ بېرىلىۋاتقان تىجارىي مەنپەئەتنىڭ ئۆزىنى كۆرەلمەستىن، شۇ مەنپەئەتنى ئۆزىنىڭ دۆلىتىگە، ئۆزىنىڭ جۇغراپىيىلىك ئورنىغا تابىئ قىلىش مەقسىتىدە بىر پىلان ئويلاۋاتقانلىقىنى، قانداق قىلغاندا مەككىدىكى تىجارىي مەنپەئەتنى، شۇنداقلا ئىنسانلارنىڭ قەلبىدىكى قۇدساللىقتىن ئىبارەت بۇ ئەھۋالنى ئۆزىنىڭ جۇغراپىيىلىك ئورنىغا يۆتكەپ كېلىدىغانلىقىنى پىلان قىلىۋاتقان ئىدى. بۇ پىلاننى بىلگەن، ئاڭلىغان بەزى ئەرەب تىجارەتچىلەر ۋە ئۆز كۆڭلىدىكى شۇ ۋاقىتتىكى دىندارلار بۇنى بىلمەكتە ئىدى. دە ئەبرەھە، مەن ئەلۋەتتىكى كەبىگە ئوخشاش بىر ئورۇن سالسام، مەبەد بىنا قىلسام، ئىنسانلارنىڭ تەسەۋۋۇرىدىكى قۇدسىيەت ۋە شۇنداقلا مەۋسۇملاردىكى تىجارىي مەنپەئەت مېنىڭ بۇ يۇرتۇمغا، جۇغراپىيىلىك ئورنۇمغا، دۆلىتىمگە كەلسە، دەپ ئويلاپ بىر مەبەد بىنا قىلغان ئىدى. دەل بۇنى بىلگەن بەزى ئەرەبلەر ئۇ يەرگە بېرىپ، ئۇنىڭ ئۇ مەبەد دەپ ئاتىغان ئىبادەتخانىسىنىڭ ئۆزىگە بەزى ئەخلەتلەرنى، نىجاسەتلەرنى سۈركەپ قويغان ئىدى. دەل قانداق قىلسام بىر پىلان، بۇنىڭغا بىر باھانە تاپامەن دەۋاتقان ئەبرەھەگە دەل بۇ بىر باھانە بولغان ئىدى. ئېنىڭدىن كېيىن ئۇ ئۆز ۋاقتىدىكى ئىنسانلارنىڭ جەڭلىرىدە ئىشلىتىلىدىغان ئەڭ چوڭ ھايۋان پىل بولغاچقا، بۈگۈنكى كۈندىكى ئىنسانلارنىڭ، تەرەققىي قىلغان دۆلەتلەرنىڭ، كاپىتانلارنىڭ جەڭ سايمانلىرى ئاۋىياماتكا ياكى ئۇچاق، ئۇرۇش ئايروپىلانلىرى، تانكىلار بولغىنىدەك، ئۆز ۋاقتىدىكى ئۇ ئىمپېرىيەلەرنىڭ، ئۇ دۆلەتلەرنىڭ ئەڭ تەرەققىي قىلغان ئۇرۇشتا ئىشلىتىدىغان نەرسىسى چوڭ پىل ئىدى. دېمەكچى بولغاندا، ئۇ بىر قىسىم ئەسكەرلىرى بىلەن پىللار ئارقىلىق شۇ باھانە ئوتتۇرىغا چىققاندىن كېيىن، ئۇ باھانە ئارقىلىق مەككىنى يوقىتىش، بەيتۇللانى گۇمران قىلىش، بەيتۇللانى خاراب قىلىپ يوقىتىۋېتىش ئارقىلىق ئىنسانىيەتنىڭ قەلبىنى، زېھنىيىتىنى، تىجارىي مەنپەئەتىنى ئۆزىنىڭ ئەنە شۇ مەبىدىگە، جۇغراپىيەلىك ئورنىغا يۆتكەشنى پىلان قىلىپ يولغا چىققان ئىدى. دەل يولغا چىقىپ، مەككە شەھىرىگە كىرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇلارغا نىسبەتەن ئابدۇلمۇتتەلىپنىڭ تۈگۈنلىرى ئۇچراپ قالغان ئىدى. ھەممىمىزگە مەلۇم، ئەزىز قېرىنداشلىرىمىز، ئىسلام ئەسكەرلىرىدىن باشقا ئەسكەرلەردە جەڭ ئەخلاقى بولمىغانلىقى ئۈچۈن، ئۇ يەردە ئۇلار ئابدۇلمۇتتەلىپنىڭ تۈگۈنلىرىنى، ئوتلاۋاتقان تۈگۈنلىرىنى مونوپول قىلىش ئارقىلىق ئۇنى تۇتۇۋالغان ئىدى. دەل بۇ خەۋەر ئابدۇلمۇتتەلىپكە يەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە، ئابدۇلمۇتتەلىپ مەككىنىڭ چوڭى، مەككىنىڭ رەئىسى بولۇش سۈپىتى بىلەن ئەبرەھەنىڭ قېشىغا بارغان ئىدى. ئەبرەھە بىلەن ئابدۇلمۇتتەلىپنىڭ ئوتتۇرىسىدا دۇنياغا داستان يېزىلغان ئەنە ئۇ تارىخىي كەلىمىلەر، تارىخىي سۆزلەر، دىيالوگلار ئۆتكەن ئىدى. كىرىپ، ئابدۇلمۇتتەلىپ ئەبرەھەگە دېگەن ئىدىكى، سىلەرنىڭ ئەسكەرلىرىڭلار مېنىڭ تۈگۈنلىرىمنى تۇتۇۋاپتۇ. ئۇنىڭ ئۈچۈن مەن شۇ تۈگۈنلىرىمنى قايتۇرۇپ بېرەرمىكىن دەپ شۇنى تەلەپ قىلىپ كەلدىم، دېگەندە، ئەبرەھە ئۇنى زاڭلىق ئېتىپ، ۋاي، مەن سېنى تېخى كەبە، بەيتۇللا توغرىسىدا سۆز ئاچارمىكىن دېسەم، سەنمۇ بىر باشلىق بولۇش سۈپىتىڭ بىلەن تېخى باشلىقلىقىڭمۇ يەتمىگەن، ئەقلىڭمۇ ئاجىز بىر ئىنسانكەنسەنكى، ئۆزۈڭنىڭ شەخسىي تۈگۈنلىرىنى تەلەپ قىلىۋاتىسەن، دەپ زاڭلىق قىلىشقان. زاڭلىق قىلغاننىڭ ئۈستىگە ئابدۇلمۇتتەلىپنىڭ شۇنداق بىر جاۋابى بار. بەيتۇللا ئاللاھنىڭدۇر. كەبە ئاللاھنىڭدۇر. ئاللاھ ئۇنى ساقلايدۇ. ئاللاھنىڭ كەبىسى، ئاللاھنىڭ ئۆيىنى مۇھاپىزەت قىلىشنى ئاللاھ ئۈستىگە ئالغاندۇر. ئۇنىڭغا مېنىڭ كۈچۈم يەتمەيدۇ. ئۇنىڭ ئۈچۈن مېنىڭ كۈچۈمنىڭ يېتىدىغىنى، ماڭا مەنسۇپ بولغىنى مېنىڭ تۈگۈنلىرىم بولغانلىقى ئۈچۈن تۈگۈنلىرىمنى تەلەپ قىلىشنى ساڭا تەلەپ قىلىپ كەلدىم، دېگەن ئىدى. بۇ دىيالوگدىن كېيىن ئۇ كەبە تەرەپكە ئۆزلىرىنىڭ ئىشەنچ قىلغان پىلدىن ئىبارەت بولغان ئاتومىنى، تانكىسىنى بۈگۈنكى تىل بىلەن ئېلىپ ئېيتقاندا، ھۇجۇمغا ماڭدۇرغان بولسىمۇ، ئۇ پىلنىڭ ئىچىدىن تەربىيەلەنگەن مەھمۇد دېگەن بىر پىل ماڭسا ماڭىدىغان، ماڭمىسا ماڭمايدىغان بولغاچقا، ئۇ مەھمۇد پىل ئارقىغا يېنىپ تۇرۇۋالغان بولۇپ، قانچە ئۇرغان بولسىمۇ، قانچە ھەۋە قىلغان بولسىمۇ، قانچە قامچىلىغان بولسىمۇ، كەبە تەرەپكە، بەيتۇللا تەرەپكە ماڭمىغان ئىدى. نېمىشقا؟ ئەلۋەتتىكى، ئىبراھىمنى ئوتتا كەيدۈرمىگەن ئاللا. ھەر نەرسىنىڭ خالىقى بولغان ئاللا، پىلنىڭ خالىقى بولغان ئاللا، ئەلۋەتتىكى، پىلنى ئۆزى باشقۇرماقتا ئىدى. بۇ ۋەقەنى مانا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا تىلغا ئېلىپ دەيدىكى، ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل. ئۇنىڭ ئۈچۈن، ئەي مۇھەممەد، سېنىڭ رەببىڭ پىل ئەسھابىنى قانداق قىلغانلىقىنى كۆرمىدىڭمۇ؟ بۇ يەردە خىتاب مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا خىتاب بولغان بولسىمۇ، ئەلۋەتتىكى، قۇرئانى كەرىمنى ئاڭلىغان بارلىق مۇخاتەپلەرگە خىتابتۇر. قانداق قىلغانلىقىنى كۆرمىدىڭمۇ؟ دېمەك، ئەبرەھەدىن ئىبارەت بولغان بۇ مۇقەددەس ئورۇنغا ھۇجۇم قىلىمەن دەپ، ئاللاھقا، ئاللاھنىڭ مۇقەددەس ئورنىغا جەڭ ئېلان قىلغان ئىنساننىڭ پىلنىڭ باشۋېغىسى ئېنىڭ قولىدا ئەمەس، ئاللاھنىڭ قولىدا ئىدى. ئۇنى قانداق قىلغانلىقىنى كۆرمىدىڭمۇ؟ ألم يجعل كيدهم في تضليل. قىلمىدىمۇ؟ ئايا قىلمىدىمۇ ئۇلارنىڭ ھىيلە-مىكىرلىرىنى، ئۇلارنىڭ باھانىلىرىنى ئازغۇنلۇقنىڭ ئىچىدە، بىر يوقىتىشنىڭ ئىچىدە، مەغلۇبىيەتنىڭ ئىچىدە قىلمىدىمۇ ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا؟ دەيدۇ. بۇ يەردە بىر كەلىمە بار، كيدهم. يەنى ئۇلارنىڭ باھانىلىرىنى، ھىيلە-مىكىرلىرىنى. يۇقىرىدا دېگىنىمىزدەك، ئەبرەھە بۇ يەردىن بىر باھانە ئىزدىمەكتە ئىدى. چۈنكى خۇددى بۈگۈنكى كۈندىكى ھەق-ھوقۇقلارنى قوغدايمىز، ھەق-ھوقۇقلارنى مۇھاپىزەت قىلىمىز، بىز ئىنسانلارنى ھۆرلۈككە چىقىمىز، بىز ئىنسانلارنى بەختكە ئېرىشتۈرىمىز، ئىنسانلارغا دېموكراتىيەنى ئېلىپ كېلىمىز دەپ باھانە قىلغان ئىنسانلار، دەپ شوئار توۋلىغان ئىنسانلار قانداقتۇر بىر باھانىلەرنى مۇسۇلمانلارنىڭ جۇغراپىيىلىك ئورۇنلىرىدىن، مۇسۇلمانلاردىن تاپقاندىن كېيىن، بېشىغا F-16لار بىلەن يا بولمىسا ئۇچاق ئايروپىلانلىرى بىلەن، تانكىلار بىلەن ئۇرۇش ئارقىلىق بىگۇناھ ئىنسانلارنى، بىگۇناھ پۇقرالارنى باھانە تېپىش ئارقىلىق يوقاتقىنىدەك، كيدهمدىكى كيدهم شۇ. يەنى ئۇلارنىڭ باھانىلىرىنى، ھىيلە-مىكىرلىرىنى، تاپقان باھانىلىرىنى ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا مەغلۇبىيەتتە قىلمىدىمۇ؟ ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا بۇ يەردە بۇ ئايەتنى ئۇلۇغ پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا مەككىدە نازىل قىلغان بولسىمۇ، بۇ قىيامەتكە قەدەر ئومۇمدۇر. يەنى ئىنسانلارنىڭ، مۇئمىن مۇۋەھھىدلەرنىڭ، مۇسۇلمانلارنىڭ ئىسلامنىڭ مۇقەددەساتىغا، قۇدسىيىتىگە، ئىسلام ۋە مۇسۇلمانلارنىڭ قۇدسىيىتىگە، ئىمان ئىسلامىغا ئويۇن، ھىيلە-مىكىر ۋە باھانە تېپىش ئارقىلىق، ھەر خىل ئىسىملارنى قويۇش ئارقىلىق ئۆزىنىڭ جەڭ ئەسۋابلىرى بىلەن، جەڭ سايمانلىرى بىلەن، جەڭ ئالەتلىرى بىلەن كەلگەن ئىنسانلارنى كۆرمىدىڭمۇ؟ ئۇلارنى ئاللا قانداق قىلدى؟ مەغلۇپ قىلدى. خۇددى شۇنى مەغلۇپ قىلغاندەك، ئەي مۇئمىنلەر، ئەي مۇۋەھھىدلەر، بۇنداق ئەبرەھەلەر، ئەبرەھەلەرنىڭ كۈچلۈك قوشۇنلىرى داۋاملىق رول ئوينىماقتا، باھانە تاپماقتا، ئۇرۇشقا تەمشەلمەكتە. ئاللا تائالا ئۇلارنىڭ ھىيلە-مىكىرلىرىنى، باھانىلىرىنى مەغلۇبىيەتنىڭ ئىچىدە قىلغىنىدەك، ئەلۋەتتىكى، بۈگۈننىڭ، ئى مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ساڭا قۇرئان نازىل بولغان شۇ كۈننىڭ ئەبرەھەلىرىنى ھەم ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھالاك قىلىشقا قادىردۇر، دېگەننى ئۇقتۇرىدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ دېگىنىدەك ئايەتتە، ولله جنود السماوات والأرض وكان الله عزيزا حكيما. يەنە بىر ئايەتتە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، وما يعلم جنود ربك إلا هو. ئاسماننىڭ ئەسكەرلىرى، زېمىننىڭ ئەسكەرلىرى، ئاسماندىكى ئەسكەرلەر، زېمىندىكى ئەسكەرلەر ئاللاھنىڭ مۈلكىدۇر. ئاللا ھەرقاچان غالىبتۇر، ھەرقاچان مۇتلەق ھېكمەت بىلەن ئىش قىلغۇچىدۇر. يەنە بىر ئايەتتە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، وما يعلم جنود ربك إلا هو. سېنىڭ رەببىڭنىڭ ئەسكەرلىرىنى، سېنىڭ رەببىڭنىڭ ئەسكەرلىرىنىڭ سانىنى، سېنىڭ رەببىڭنىڭ ئەسكەرلىرىنىڭ كەيپىيىتىنى قانداقلىقىنى ھېچكىم بىلمەيدۇ-دە، پەقەت سېنىڭ پەرۋەردىگارىڭ ئاللاھلا بىلىدۇ. وأرسل عليهم طيرا أبابيل. ئۇلارنىڭ باھانىلىرىنى، تاكتىكىلىرىنى، ھىيلە-مىكىرلىرىنى مەغلۇبىيەت ئىچىدە قىلدى دەپ بولۇپ، ئاللا تائالا تەپسىر قىلىۋاتىدۇ. قانداق قىلدى؟ تەپسىلاتى شۇ. وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل فجعلهم كعصف مأكول. ھالبۇكى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇلارغا بىر ئۇچارلىقنى ئەۋەتكەن ئىدى. يەنى ئابابىل ئىسىملىك بىر ئۇچارلىقنى ئەۋەتكەن ئىدىكى، تەرمىھىم، ئۇ ئۇچارلىق، ئىسمى ئابابىل ئىسىملىك بۇ ئۇچارلىق ئۇلارغا سىججىلدىن بولغان بىر تاشلار بىلەن ئاتاتتى ئۇلارنى. تاشلارنى ئاتاتتى. مىن سىججىل، سىججىلدىن بولغان تاش بىلەن ھۇجۇم قىلىش ئارقىلىق ئۇلارنى يوقاتماقتا ئىدى. ئەزىز قېرىنداشلىرىمىز، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا بۇ يەردە قانداقتۇر تايران ئەبابىل، ئابابىل ئىسىملىك بىر قۇش ئارقىلىق، بىر ئۇچاق ئارقىلىق، ئۇچىدىغان بىر ئەسكەر ئارقىلىق، بۇنىڭ نېمە ئىكەنلىكى توغرىسىدا مۇپەسسىرلەر نۇرغۇن تالاش-تارتىش قىلغان بولسىمۇ، ئەلۋەتتىكى، تايران دېگەن بىر نەكىرە. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا يۇقىرىدىكى ئايەت دېگەندەك، سېنىڭ رەببىڭنىڭ ئەسكەرلىرىنى ئاللاھتىن باشقىلار بىلمەيدۇ، ئېنىڭ كەيپىيىتىنى. دېگىنىدەك، ئۆزىگە خاس بىر ئۇچارلىقنى ئەۋەتىش ئارقىلىق ھەر بىرىنىڭ ئاغزىدا، ھەر بىرىنىڭ يېنىدا ياكى قولىدا سىججىلدىن بولغان بىر تاش باركى، ئۇ تاش ھەر بىر پىلغا، ھەر بىر ئەسكەرگە، ھەر بىر ئەبرەھەنىڭ ماددىي ۋە مەنىۋى ھايۋاندىن بولغان پىلدىن ئىبارەت بولغان ئەسكەرلىرىگە، ئېنىڭ ئادەمدىن بولغان ئەسكەرلىرىگە ئىسمى يېزىلغان بىر شەكىلدە پۇشۇرۇلغان تاش بىلەن ئېتىش ئارقىلىق ئۇلارنى ھالاك قىلغانلىقىدىن ئىبارەت بىر ھەقىقەتنى ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا بۇ ئايەتتە بايان قىلماقتا. سىججىل، ئەزىز قېرىنداشلىرىمىز، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا سۈرە ھۇدنىڭ 87-ئايىتىدە بۇرۇن قەۋملەرنى ھالاك قىلغانلىقىنى ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا تىلغا ئېلىپ، فأرسلنا عليهم حجارة من طين، فأرسلنا عليهم حجارة من سجيل منضود مسومة عند ربك. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا دەۋاتىدۇكى، بىز ئۇ بۇرۇنقى ھەددىدىن ئاشقان قەۋملەرنىڭ ئۆزىگە پۇشۇرۇلغان تاشنى، قاينىتىلغان تاشنى، تەسجىلدىن مۇشتەق بولغان بولسا، مسومة عند ربك دېگەن ئايەتنىڭ تەپسىرى بىلەن ھەر بىرىنىڭ ئىسمى سېنىڭ رەببىڭنىڭ ھۇزۇرىدا يېزىلغان مانا مۇشۇنداق بىر تاشنى ئۇ قەۋمنى ھالاك قىلىش ئۈچۈن ئەۋەتتۇق، دېدى ئاللاھ سۈرە ھۇدنىڭ 87-ئايىتىدە. سۈرە زارىياتنىڭ 33-ئايىتىدە ئاللاھ تائالا، فأرسلنا عليهم حجارة من طين. ئۇلارغا نىسبەتەن ساپالدىن بولغان، توپىدىن بولغان، پىششىقلاپ ئىشلەنگەن، قاينىتىلغان، پۇشۇرۇلغان بىر تاش ئارقىلىق ئۇلارنى ھالاك قىلدۇق، ئۇلارغا تاشنى ئەۋەتتۇق، دەيدۇ ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا سۈرە زارىياتنىڭ 33-ئايىتىدە. دېمەك، نېمە بولۇشىدىن قەتئىينەزەر، ئەزىز قېرىنداشلىرىمىز، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بۇلارغا نىسبەتەن ئۆزىنىڭ ھۇزۇرىدا ئۇلارنىڭ ئىسىملىرىنى، ئۇلارنىڭ ئالامەتلىرىنى يېزىلغان بىر تاشلارنى بىر ئۇچارلىقلارغا بەرگەنلىكى، ئۇ ئۇچارلىق ئۇلارنىڭ باشلىرىغا ئۇ تاشنى ئاتقانلىقى، ئېنىڭدىن كېيىن ئۇلارنى خۇددى فجعلهم كعصف مأكول دېگەن ئايەتتە زىكىر قىلىنغىنىدەك يېيىلگەن ئوتقا ئوخشاش، يېيىلىپ تاشلانغان بىر چۆپكە ئوخشاش، مىسىرغا ئوخشاش، ئەخلەتكە ئوخشاش، يەنى ھايۋانلار تەرىپىدىن يېيىلىپ، ھايۋانلارنىڭ ئاياق ئاستىدا چەيلەنگەن بىر چۆپكە ئوخشاش قىلدى ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ئۇلارنى دەيدۇ. شۇنداق قىلىۋەتكەنلىكىدىن ئىبارەت بولغان بىر ھەقىقەتنى ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ئوتتۇرىغا قويماقتىكى، قانداق قىلدى ئېنىڭدىن كېيىن؟ فجعلهم كعصف مأكول. شۇ ئۇچارلىقلار ئاللاھ تائالا تەرىپىدىن يېزىلغان، ئاللاھ تائالا تەرىپىدىن ئۇلارنىڭ ئالامەتلىرى بېكىتىلگەن، قىزىتىلغان، پۇشۇرۇلغان تاشنى ھەر بىرى ئېلىپ كېلىش ئارقىلىق ئۇلارنىڭ باشلىرىغا ئاتتى-دە، فجعلهم، ئۇلارنى ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا يەپ تاشلىۋېتىلگەن بىر چۆپكە ئوخشاش، ئەخلەتكە ئوخشاش قىلىۋەتتى، دەيدۇ ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا. بۇ ئايەت، بۇ سۈرە بىزگە نېمىنى ئۇقتۇرىدۇ دېگەندە، ئەزىز قېرىنداشلىرىمىز، بۇ ئۆز ۋاقتىدىكى تارىخىي بىر ۋەقەلىكنى بايان قىلىش ئارقىلىق، ئۇلۇغ پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ نۇبۇۋۋىتىدىن ئىبارەت بولغان قۇتساللىقىغا، ئۇلۇغ پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا كەلگەن ئۇلۇغ قۇرئانى كەرىمدىن ئىبارەت بولغان بۇ مۇقەددەس ۋەھىيگە ھۇجۇم قىلماقچى بولغان، ھۇجۇم قىلىشنى پىلانلاۋاتقان ۋە ئەمەلىيەتتە ھۇجۇم قىلغان مەككە مۇشرىكلىرىگە نىسبەتەن، ئەي مەككە مۇشرىكلىرى، بۇ تارىخنى ئەسلەڭ. بۇنىڭدىن ساۋاق ئېلىڭ. ئەگەر سىز مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ نۇبۇۋۋىتىدىن ئىبارەت بولغان قۇدساللىققا، ئېنىڭغا ۋەھىي قىلىنغان ئۇلۇغ قۇرئانى كەرىمدىن ئىبارەت بولغان بۇ مۇقەددەس كىتابقا ئەبرەھەلەرچە ھۇجۇم قىلىمەن دەيدىكەنسىز، ئاللا ئەبرەھەگە قانداق مەغلۇبىيەت بەرگەن بولسا، ئەبرەھەنى قانداق چەيلىۋەتكەن، ئوت-چۆپتەك قىلىۋەتكەن بولسا، سىزنىمۇ ئەلۋەتتىكى شۇنداق قىلىۋېتىدۇ دېگەننى ئۇقتۇرغان بولسا، بۈگۈنكى كۈندىكى ئۈممەتكە شۇنى ئۇقتۇردىكى، ھەر زامان، ھەر زامان، ھەر ماكان پىرئەۋنلەر مەۋجۇت. ھەر زامان، ھەر ماكان ئەبرەھەلەر مەۋجۇت. ئۇ ئەبرەھەلەر، ئۇ پىرئەۋنلەر، ئۇ مەھمۇد پىللەر ئاللاھنىڭ مۇقەددىساتىغا، ئاللاھنىڭ كالامىغا، ئىسلام ۋە مۇسۇلمانلارنىڭ قۇدسال ئورۇنلىرىغا جەڭ ئېلان قىلىمەن دەپ چىقىدىغانلىقى ھەر زامان، ھەر ماكاندا مەۋجۇت. لېكىن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ يەنە بىر ئايىتى دېگەندەك، «ومكروا ومكر الله والله خير الماكرين.» ئۇلار باھانە ئىزدەيدۇ. ئۇلار ھىيلە-مىكىر ئىزدەيدۇ. ئۇلار تاكتىكا، ھەر خىل ئۇسۇللارنى قوللىنىشنى ئويلايدۇ. مىكىر قىلىدۇ. ئەمما ئاللا مىكىر قىلغۇچىلارنىڭ ئەڭ ياخشىسىدۇر دەپ ئايەتتە دېگەندەك، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، ئەي ئاخىرقى ئۈممەت، ئەلۋەتتىكى ئۇلار داۋاملىق كېچە-كۈندۈز سىلەرنى يوقىتىشقا، سىلەرنىڭ قۇدساللىقىڭلارنى گۇمران قىلىشقا، خاراب قىلىشقا ئۇرۇنىدۇ. «لا يزالون يقاتلونكم حتى يردوكم عن دينكم إن استطاعوا.» ئۇلار داۋاملىق سىلەرنى سىلەرنىڭ دىنىڭلاردىن ياندۇرغان قەدەر قۇدرىتىنىڭ يېتىشىچە سىلەرگە جەڭ ئېلان قىلىدۇ. باھانىلەر تاپىدۇ، ئاتلارنى قويىدۇ. ھەر خىل باھانىلەر ئارقىلىق سىلەرنى بۆلىدۇ، بىرسى-بىرسىڭلارگە سالىدۇ، يوقىتىدۇ، يوقىتىش ئۈچۈن تىرىشىدۇ. ئەمما ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا خۇددى ئەبرەھە، زاماننىڭ ئەبرەھەسىگە ئۇچۇرۇلغان تاشتىن ئىبارەت بولغان، ئۇ تاشنىڭ نېمە ئىكەنلىكىنى ئاللا بىلىدۇ. ئۆزى بىلىدىغان ئېنىڭ كەيپىيىتىنى، ئېنىڭ ئەھۋالىنى ئۆزى بىلىدىغان، مانا مۇشۇنداق بىر ئاللانىڭ ئاتومى، ئاللانىڭ تاشلىرى ئارقىلىق ھالاك قىلىدۇ. سىلەر يېتەركى ئاللاھقا ئېسىلىڭلار. ھېچ بولمىغاندا سىلەرنىڭ مەيدانىڭلار ئابدۇلمۇتتىلىپنىڭ مەيدانىچىلىكمۇ بىر بولسۇنكى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۆزىنىڭ قۇدساللىقىنى، ئۆزىنىڭ مۇقەددەس كالامىنى، ئۆزىنىڭ مۇقەددەس ئورنىنى، بەيتۇللاسىنى ئۆزى قوغدايدۇ. بۇنى سىلەر بىلىشىڭلار كېرەك، دېگەندىن ئىبارەت بىر ساۋاقنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ سۈرىدە بەرمەكتە. ئەلۋەتتىكى، بىز شۇنى چۈشىنىش ئارقىلىق ئۆزىمىزگە بۇ تەجرىبە ساۋاقنى ئالالىساق، ۋاللاھۇ تائالا ئەلەم. كۈندە نامازلىرىمىزدا ئوقۇيدىغان سۈرە پىل، ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل، ألم يجعل كيدهم في تضليل، وأرسل عليهم طيرا أبابيل، ترميهم بحجارة من سجيل، فجعلهم كعصف مأكول نىڭ مەناسىنى ھەقىقىي بىلگەن بولىمىز. ۋاللاھۇ تائالا ئەلەم. سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، نستغفرك ونتوب إليك. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا سۈرە پىلدا بىزگە بايان قىلغان تەجرىبە ساۋاقلاردىن ساۋاق ئېلىشقا ۋە مەيدانىمىزنى مۇستەھكەم قىلىشقا، ئىمانىمىزنى كاپىرلارغا قارشى مۇستەھكەم قىلىشقا مۇۋەپپەق قىلسۇن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.